لبن هرمات كوكا بمعرب معرب قدام قدام هزباي عم نفس مهرتي عيكون بوزون يوم تنقبتي حجو قايد الزاني حل وارستي هزباي هزباي وان مهرتي حجو قايد الزاني حل وارستي رستي هنالو بانا عوتا بيتي بكرعات تمزلبنا كلتا نغرات كريك يعني حنتب زيا في سكند زيا اب استفل عليه ونايلم عاد بوتات هاد بزح كانيركا and زيا كونايت ناي حلحلن دي كرد لينير يس ابزي ناي بازي عزيا هو حصر بليون بر نوح دبل نو دحان حتى حتى كزياده ابزي كتكيت كلغا بزح نغر كم زراغا بفلاي منجستي اب بيت بروجكتات بزح سراحن بزح انفستمنت غيرو خم زلو كابتن سخات تصبخاي وصاي كم زنبرون كتجلس سميع كالغوت فيديوهات كاسله تخاتلكو اب قال زربا انتي تبل انا وناتي مرداتا زلن مالتيو منجستي بزح نغرات يغبرالو اقل كفال دما اتي برايفت انفستر دما اتيو كبركتول زخل ادل كخفت دما تسفا نغبر الكان يركب دجي انا بزعباتا زربازيا بزح اندي ابس چانل وند زارب يحسبلون ابزحات هجرات افريكا تي ابز كونتنت غرب كل غنى بزحات هجرات ستوريز لازم سمع it gives me perspective بخال هجرات كريو نابنت ابعد السودان قرب هجر ناس لازم نبرت كريو كلهم هذا اب السودان نتمنجستي اقام زنبرو انتايو نتمنجستي زوننو property يكون زخونه يكون project سلازي نبرو تاي مالته for example هذا منجستي حيال نكون ابتكو طبع نص زوننو ابركتو كلو خلالو for example الرشا بمولونا برايفت individuals ندحر قديف كان تاي قاطم at some point manipulate كقبرو خاي خوليوم نساتهم نتواقع كنترول كقبرو خول وي ون دقت عايزه واصوم تخينو ابتوشتي صقم كفتر خوليوم انتاي مبالي منقسي بزح بروجكتات غيرلو نتكو طبع ابالانس مقبار بفلاي ابتي محبراو فتح زبل سنه حسب منقسناتو بروجكتس انت زي غيرو نا برايفت راين دحر قديفو نتز دليو زلو محبراو فتح زبال معناتو ماركت تاي زلي أبي يالو أتاوي أبي يتزبلت أكشيء زغلي زبلنبر نخلو هزبك قلقل برجع يكون عبد راقات متخلقة سو تمن قسير وزلو أب long term private investment تتوسيقه أنت عين تستواسو أب تقول طبعا كل يخل تبل وي تمن قسناتو نقرات قريفو ببرايفت رايكو قبرلو أنت زبل أنت عزبت لك وي وأنت عينت مدام تابت إكا خابت زرا خايو هو حدا إذا حال قرقرة قال وسحكات قبر عب بروجكت بحنت معلتي دوت حب زي كون أصلا خلت شحن عصر تخلتن مجمر أي حجي أبتي ببورب كابت زيناتات يقلت يجن ببورب زمع بلد حلف عصر تخلت عمد دوسر بروجكت عادي حجب انفستمنت قطم خينون مز بانكين مس قال انا كوميرشال بانكين كان العصان احنا هبزلقوا بانك ون اجرو اندستري بكاليفورنيا دلنا اجرو اندستري عادي وت بزنسات كوميتات حجي كودادرو دخل مقدتات ون عيال نرد مالتي بتي
تي كابيتال انفستمنت دليو برايفت سيكتور تي ناي بقل نجر دكال نجر دي ويكا كم زيتات بروجكت تاسي نقول كسبا زي قد في قليل كات حاسب كلا خان مالت ايه بزعبا زخا باي ذا واي مستمناي بروجكت ما راح تديوم سام كالوت ما راح تي درجه همزه عينت سقاد حتى تكاير حتى تكون نغراتنا الله جن بمنتاي نجمر مجمريا بعبيت مالتي ازي عينت بروجكت اب مس حال مس اجرو اندستري سيكتور مالت انديو ناي منግስት ተራ ዓብይ ዘለዎ ولا بامريكا مصا ولا قال مصا نابنت امريكا تمصيناسي ግድባት ክሰርሕ ድኽእል ስቴት ኦፍ ካሊፎርኒያ ኹን ፌደራል ገቨርንመንት ኹን ንኮሎራዶ ሪቨር ጨንፈራት ገይሩ ናብ ድብጻሕ ክበጽሕ ድኽእል ኢንሰንቲቭ ኹን እቲ ፓብሊክ ሴክተር እቲ መንግስት ዝገብሮ ዓብ ተራይ ዘሎ ማለት እዩ ጽርግያታት ኣብ ምስራሕ ድዩ ሃይድሮ ኤሌክትሪክ ፓወር ኣብ ምስራሕ ድዩ ገለ ስለዚ ናይ መንግስት ተራ ዓብ ስለ ዝኾነ ኣብ ኣግሮ ኢንዳስትሪ ሓደ መንግስት ክገብሮ ድኽእል ምናራናትና ካብ دحلف حمش 100 عام كتبل تغليخ انا حرشه ملكعنا انا حرشه كايدانا بعراين صيميت كاد غبرلو ناي قدم اسرار حيصني حج خاون سي خازله تقبرت خونك خمسه عينت عبيتي بروجكتات كدلكاي مالتي بغنزب ولا نكنتمنا ابنت حدا سبس خمو غبره خلي الكاون نحسبهم از دحلف 12 عامات مو اشحات سبات دلي حدا سب راح يكون اشحات سبات كدلكاي مالتي وتاخذ اللي مس قدبات مسرح دي خذ لك اي تبوتات غير كانت ماي ابدي بصح مصح كذ لك اي نتوم كافت ريسيرش جمير كان زغول نري دلنا ايكويبمنت ناي معداغن قالن بروبلي بس كان امنت غنزب على مس كمزي خغبري بيني نزبلس تو 100 مليون دولار لي نغري اجي مالبات حدا مليونير دبل سب 1 مليون 2 مليون حساب حيز كبر دخلون سماين مرتين نمبالي خمزي بقليل دفع يكون قالوا تقند حتى خاشع ما نحاوروا لا انتايو حدا وصيتو فود سكيورتي انت راخوين تعلامه نايتي ناي حال برايفت تبقى سكولتي ناي اندستري بعابيسي ايرتراسي نفسها تكل الله بمغبي اذا ناي مغبي وحسناتي قال دبها نيرو اجي بصح زي سلا سمعوا قليب من نشاوريو لعلم تحت سلا دلو خات وصيتو قال سلا دخونه قال ابزا ساعه سياغن كبل دلو خو تعذب كو قال كم زعينة إنفستمنت أنت اللي تقبر بفود سكيورتين بكالن وين كنزارب أي مدفرنان مالته لازم عاب ترى له ناي منجست ترى مزخات قمي دراخو خبتي ترداني زوم ناشتهم بلا مخل كالوت ولا عبيد ولا كذا تمكرو نايز خلو إندستريسني أي نبرن كم زي لمنجست إنفست خجبر كله بزحات مهار له مالتهم قال لي ما افتنا حرشة وجن قال لي ما افتنا فرتا وجن قال لي ما افتنا نايت طبعا وتصيتاتون قالن حجي زغول لتمرتي سبحي زود له صباح نقو زحونا كابتم ريد بلنا يو كابتم ناي بزح عمتات تمكرو دلو تشيز ميكري نريد لنا بزعبون بزح نزاربينا حجي خمزياتهم حدا معلت ناتاتهم تكال جيروم دلام قبل دخول عدلات كمنسي ግን እዚ ተመክሮ ኣብ ዝሓለፈ ዓመታት እንተ ዘይመጽእ ኣይምስተኻእለን ማለት እዩ ካልእ እቲ ናይ እንስሳታት መሓዝን ዓበይቲ ፕሮጀክታት ምግባርን ብሕልፊ እቲ ፍሩታታት ድዩ ካልእ ውፅኢት ናይ ሕርሻ ናይ ዘይቲ ናይ ስምስም ገለ ትባል ዜሮ ሲ ኣብኡ ከም ላቦራቶሪ ኮይኑ ናብቶም ፕራይቬት ሴክተር ይኸይድ ኣሎ እምበር ኣቮካዶ ተቁሉ ተደሊኹም 2 ዓመት 3 ዓመት ወስድ كم زيركا زفريات زي نحنا تست تجبرنا يوم زي كلمة عندنا رسامة عنا قرالو سلازي نهلكم إلهم كاب حجم دباز حوض اللو سلاز كم زي public private partnership نبولو عبنا قراتيو عبرسيو عبرس سلادو خانه أجن أمنت ناي إيطاليان كامبانيس اللو ناي إجرو إندستري كامبانيس نزل ناي كابتن ناي محلبي إنديو ناي مقبخ أودع الله تمقبسي ناي مقب فابريكا حال زودة بتاع عبي بروجكت أنا يلو نعو ناي تشاينا كامبانيس اللوا ناي إيطاليان كامبانيس اللوا سلازي برايفت كامباني نبلن ساتن منقستاو نبلن مس منقستر سرحة قال تحاوس كار قال تقبر يمو كم زي صعد عن سألي من قال نقر يكونن قل عاد خمسي تقبر دخل حجنا عملت مكلها لها قرنا منقستي تقرفله عاد إندستري أم مفتار ناي ودب ديو ناي أجرو إندستري خان منقستي تقرفله مو كالون دخل يكونن كم زي ليه تقرفلنا عين زبها لا يكونن كبلي ذلك بحفش عن تايدي مسيلك داني تي
private sector زي قبر investment له for example private sector ديجاي قبر الكاني تلقاي قبر الكاني university هانس الكاني انت هاني صدمة نقول سب بمعر عدل هيبني so public sector زقبرت تعرتي private sector نعوت تقييمي قبر زخفل so تي complementary تلو هجي اب افريكا ولا زي اقلك فال ابزي امتا بريزنت سياس اب نيروبي ابتناي كونفرنس نيرو ناينتاي وزناي كلايمت تشينج قال ملي لمسي حانتلا زربا بزو غزي زتقملا اب افريكا سي ات public sector كداهم ويم زدلي زخا استراتيجي سلامتاي USA قال ملزون كالوت جين ريد لنا هوت ايش خوين زلو تبلانيو منغستي اندحري دخيمو انتي يزقبر نمنغسك تداخمو قدام يبلشونا خطاتاتو so the easiest way نمنغسك تداخمو بلشونا خطاتاتو مغنياتو منغسي اكند كاب دموز كركب زصبه حماق صراح بمسرح اتاو خغبرك جمريو سلازي كلتا نجر حاله كل غزي حماق صب اب سلطان كم زنبر تغبر لها كالاي صبق بوليس اب تحجر كم زي تكبرك تغبريها مغنياتو نسو نعو زياده زخصبه امبر نتهاجر زخصبه يكون زغبر اجي حدا هاجر تسفال لود يبلون ابي خاطري مجمريا بلشونا كندمنتاي فقد بتهاجر 100% كتطفو بلشونا كبيد انديو مغنياتو every person كتقاصر رسل زي تخلقن كندمنتاي at policy level بلشونا يركب so ابلشونا ابقى انترفيو نات كسمعيهم حدا سب لعلى نفسه كقبر الكايكلني اوكي انا نسخان سنه نبر لنا مجمريا انا نفس خايخه تقبر خالق تقبر so زي ابير ترازلو ليدرشيب بخالك تنقفت خليخه سلفلس مخانون هيوتو 5 عمت 4 عمت 6 عمت ساكريفايس غيرلو فيكيشن كقبر سيلنا تمرين ينفلتن ابقى بوتا خوينهم دقوم كم هرو ويغلخسو دايرانهم سلازي انت زهلو دما ابزا مريت انت زهلو نيرو موصاني رغصانيا خوينا غزارب زخلان بزعبا يرترا حماق ነገር if it happens تحبا يكلنا يرترا سو زياد صبطلا جنتايو بتمنغست بزح ساكريفايسز غيرو بزح بروجكتات غيرلو تا تريفا زلا نهاي تردان مالتيو انا ريلي هوب ابز قربا كتجبرلا بنالباس خاونز زرا خاي ነገር እንተሎ መንግስቲ ብዙሕ ዲጋታት ከባቢ 600 ዲጋታትን ሓስብታትን ሰሪሖም ዘሎ ይነገር ነዚ ኩሉ ትሕቲ ዲጋ ዘሎ ልምዓት ክገብሮ ዝኽእል መንግስቲ ይኮነን መንግስቲ ቁል ጸጋታት ክሎ ይክእል ነዝን ኩሉ ደኽገብር ሰባት እዮም ክገብርዎ ዘሎ ስለዚ ዲጋ ክገብሩ ይኩሉን እዮም ግን ዲጋ ምስተገብረ ነቲ መንግስቲ ብዝገብሮ ፕሮጀክት አልሚዖም ተጠቂሞም ግብሪ ድማ ንመንግስቲ ይኸፍሉ ስለዚ መንግስቲ ናቱ ፕሮጀክት ሳለዎ ከመሓልሓለ ካልኦት ሰባት ድማ ኣብ ጎኒ እቲ መንግስቲ ገይርዎ ዘሎ ፕሮጀክት ሳቶም ድማ አልሚዖም ሓደ ነቲ ህዝቢ የገልግሉ ካልኣይ ድማ ግብሪ ብምኽፋል ነቲ መንግስቲ ብዙሕ ኢንቨስት ዝገበሮ ሓገዝ ይገብሩ so when do you see ማእስ ይረኣየካ እዚ private sector ኣብቲ ሃገር ኢንጌጅ ክገብረሉ ዝኽእል ከበርክተሉ ዝኽእል ብርግፅ ደገ ዘሎ ዲያስፖራ ኣብ ካልእ ዓለም ስለ ዘሎ ሕጂ ተበገስ ኢልካዮ ቦርሳ ተሰኪሙ ኢሚዲየትሊ ክኣቱ ይክእልኒ ግን እንታይ ዓይነት ኣብቲ ሰሚናራት ሲሪየስ ዝኾነ ዲስካሽንስ ይግበር ከም ዝነበረ ክግለጽ ሰሚዐ ኣለኹ so እዚ ነገር እዚ ንክግበር እንታይ ተኽእሎታት ኣሎ ወይ እንታይ ተበግሶታት ይህሉ ይኸውን ኢልካ ትግምት هو كم تلولك بناتي تعزبت anyway ابتي مجمارينا زلنا مالتي نزم عراف زي قلنا بقمت كاتو لقبوها نزي ناي تحت قرص مسرح عادنا امنت نزخل درانا بروجكت نعمتات كم هاجر اقول قلت كوينم قال يوم كم نيشتي نجر كم وارديا اليوم كوينم دخسترو اليوم كوينم قال يوم نزي بروجكت هذا ما حضروا كوينم بزح بتصعروا بزح هيوتهم اب كم زلحلف له مالت نعاتهم كا خاطر هاجر ملق الكا خيدكا اب سدت مخاد بطفهم نجر هيكون حجي قدامنت اب قدامنت سرعك الله خف كورس تدغدلو معاسيو هاجرو دهانس كنبل كلنا حساب كيدونا انفستمنت عدلات رقيبو اكلنا يزقط باقل دخونو لقل مالتنا هنا ግን ጎን ካ ተቀዳምነት ክወሃብ ዝግበኸ ነቶም ኣብዚ ብዙሕ እዋን ተወፅዑ ክንብል ንኽእል ኢና ካብቶም መራሕቲ ጀሚርካ ክሳብቶም ታሕቲ ዘለዉ ንዓቶም ከም ሕብረተሰብ እንታይ እዩ ግዴታና ዘለና ሕጂ ቅድም ቀዳድም በቲ ናቶም ሪኮግኒሽን ጀሚርና ብንዓቶም ይቐኒልና ብዝበሃለሉ እቲ ኣብ ሃገር ኣገልግሎት ደሎ ድብል ዘለና ተሰራዊት እቲ በዛ ሓደ ወገን ካላኸል ሃገር በዛ ሓደ ወገን ልማዕ ሃገር ዝፀንሐ እዩ እዚኦም እውን ፅባሕ ንግሆም 20 ዓመት 30 ዓመት ኣብ ከምዚ ሕሊፎምሲ ንዓቶም ክንታዮም ሕጂ ኣብ ንቡር ክምለስሉ ተኮይኖም ተጣይሶም
ናይ ዝኹሉ ዝግበር ዘሎ ፀጋታት ናቱ ፍርያት ከዓ መዓቶም ሓደ ከምዚ ትራስት ፋንድ ገለ ጌርካ ድዩ ዝኾነ ዓይነት ሎው ኢንትረስት ለጠቕ ዝበለ ዋጋ ጌርካ ንገዛውትን ለቃሕን ኣብዚ ኢንዳስትሪ ፈሊጦሞ ዘሎ በብታ ፈሊጦማ ዘሎ ኢንዳስትሪ ገሊኦም ናይ ወደብ ገሊኦም ናይ ሕርሻ ገሊኦም ናይ ካልእ ቴክኖሎጂ ገሊኦም ናይ ካልእ ትምህርቲ በብዓውድናታቶም ከኣሳቶም ከዓ ረቢሖም እግሮም ዝተኸልሉ መገዲ ንዑ ከም ቀዳምነት እንተትወሃብ ሽዑ ኦፍ ኮርስ እቶም ብዛዕባ ናሽናል ዴቨሎፕመንት ፕላን ኣሎ እቲ ሃገር ኣብኡ ከለና ንዛረብ ዘለና እምበር ፕላን ኣለዎ ምስቲ ፕላን ብኸይድ እዩ ማለት እዩ ሕጂ ኣብቲ ናሽናል ዴቨሎፕመንት ፕላን ከዓ ንሕጂ ዳ ከይገፍሓና እምበር ቀዳማይ ግንባር ካልኣይ ግንባር ሳልኣይ ግንባር ኢሎም ናይ ቁጠባ ናይ ኢኮኖሚክ ዞንስ እዩ ኢኮኖሚክ ዞን 1 2 3 ኢሎም ነቲ ደገ ዘለና ብሓፈሻ ራብዓይ ግንባር ኢሎሞ ማለት እዩ ሕጂ ድሓር ኣብ ምክልኻልን ምዚ ድመፀ ኩነታትን ኣብ ካልእ መረዳእታ ደሰብ ዘለዎ ክፀንሕ ይኽእል እዩ ማለት እዩ ሕጂ ከም ሓደ ግንባር ጌርና እንተዳ ሓሲብናዮ ከምዚ ተወደበ ግንባር ዘይኮነሲ ኣካል ናይዚ ቁጠባዊ ኣብ ደገ ዘሎ ህዝብና ከዓ ዓቕሙ ኣወሃሂዱ ዳኣትወሉ መገዲ ኢልካ ተገበረ ሓሳብ ኣሎ ማለት እዩ ሕጂ whatever we do centralized ኮይኑ ብመንግስቲ በቲ ናሽናል ዴቨሎፕመንት ፕላን መሰረት ተማእኪሉ እምበር እቲ ሰብ ክሳተፈሉ ዝግብኦ ኢንዳስትሪታት እዝን እዩ ኣብዝን ከዓ ክትድምዑ ትኽእሉ ካብዚ ሕጂ ጀሚርኩም ሕጂ ንኣብነት ብዙሕ ብዛዕባ እቲ ኣግሮ ኢንዳስትሪ ንዛረብ ኣለና ናይ ካልእ ናይ ዕድና ዶ ናይ ገለ ኣለዎ ንዑ ከዓ መቃቂልካ ዝሳተፈሉ መገድታት ኣይ ቲንክ ክመፅእ ምዃኑ ርድኡ እዩ ምክንያቱም ባዕሉ እቲ መንግስቲ ከም ሓደ ግንባር ኣለልይዎስ ናቱ ዓቕሚ ተረዲእዎስ ኣብ ርእሲኡ በቲ ናይ ነትወርዝ እንተራእየና ክንደይ ሃብቲ ከም ዘሎ ኣብቲ ደገ እውን ርዱእ ስለ ዝኾነ እዚ ሃገርና ጂዲፒ ናታ ፕሮባብሊ 5 ቢልዮን 6 ቢልዮን ይድግመት ዳርጋ ተወሓደ 2-3 ቢልዮን ድኸውን ዓቕምታት ዝውንን ኣብ ደገ ዘሎ ማለት እዩ ሕጂ እዚ ናብኡ ምዃኑ ርዱእ ማለት እቲ ብሉፕሪንት ኣካሉ እዩ ዘሎ ግን ኣግፍሕ ሓቢልና ክንረአ ማለት እዩ ኣብዚኣ ከዓ ልካ ከምቲ ዓንተ ወይ ድብላ ነበርኩ ጀመርቲ ክህልው እዮም እቲ ፕላን የለን እንድዩ ብየኔ ዳኣቱ ገሊኡ ጥር ኢሉ ፎግፊጉ ኣትዩ ነንዶ ካብ መንግስቲ ክፅበ ከምዚ ኣነ እዚ ሓሳብ ኣለኒ ከምዚ ጌርና ኢሉ ከዓ ንዝኸይድ ሰብ ኣይ ቲንክ ሃንጎፋ ኢሎም ተቐቢሎም ክሰምዕዎ ምኽእሉ ምዃኖም ፍሉጥ እዩ ገሊኡ ከዓ ኩሉ ነገር እሞ ይማልኣለይ ከርክበሉ ክብል እዩ ግን ኣብታ ዓንተ ወይ ሰሓትኩ ኣብታ ሕቶ ከዓ ኣለኻ ኦኬ እንታይ ኢኻ ክማልእ ካልእ ዝግብኦ ኦፍኮርስ ባንኪንግ ሲስተም ኣድልየካ ምክንያቱ ገንዘብ ክዘውር ክኽእል ኣለዎ መትኒ ናይ ደም እዩ ፔይመንት ሲስተም ማለት እዩ ካብቲ ሓደ ናብቲ ሓደ ክተሰጋግረሉ ንዑ ነቲ ባንክታትና ኣብዚ ደረጃ ዓለም በፂሓቶ ዘላ በብቁርባ ምብፃሕ ዝግበር ነገራት ክህሉ እዩ እዚ ናይ ኤሌክትሪክን ናይ ማይን ሽግር ዘሎ ብዙሕ እቲ ኢንፍራስትራክቸር ኣሎ ግን ዓመት ኣብ ኣሜሪካ ዝፀንሐ ኣብነታዊ ሓረስ ሶሪ ጆርዳኒ ምስታርስና ስለዚ ከይድ ክምለስ ኢና ስለዚ ኣሎ ማለት እቲ ኣብቲ መወዳእቱ እዚ ኩሉ ዘይተበፅሐ ናይ ኢንፍራስትራክቸር ስራሕ እውን ኣሎ ማለት እዩ ስለዚ ኣብዚ ንመፅእ ኣነ ዛ ካብ 2025 ክሳብ 2030 ዘላ 5 ዓመት ምስ ጂኦፖለቲክስ ናይቲ ከባቢና ራእይኻ ምስ ኤርትራ በፂሓቶ ዘላ ምስቲ ፖለቲካል ሃዋህው ተፈጢሩ ዘሎ ገለ ኣይ ቲንክ እዚአን ናይ ብሓቂ ኣገደስቲ ዓመታት ክኾና እየን ዘን 5 ዓመት ንዓና ግን እቲ ከም ስክፍታ ካልእ ኣርስቲ ከይቀየርና እዘን 5 ዓመት ከዓ እቶም መራሕቲ ናብዚኣ ደብፅሑ ሓለፈ 56 ዓመት ዓብ ተራ ነበሮም እቲ ተራናቶም እንዳጎደለ እንዳሸምገሉ ዝኸሉ ዘሎ ዓመታት እየን ዘለዋ ማለት እዩ ሕጂ ዳስ ዋይ እዚአን ሲ ብጥንቃቐ ክሕለፋ ዘለወን ብልቦና ኤክስፐሪመንት ትገብረለን እስከ ናይዚኦም ሓሳብ ንረኣዮ ኢልካ ድግበረለን ነገር ኣይኮነን ሕጂ ካብ ኩሉ ተመክሮ ኣምፂኻ ደዋፅኣና ፍሉጥ እዩ ብዙሕ ነገራት እውን ብዕቱብ ተታሒዙ ዳስ ዋይ ኣነ እቲ ግንባርን እቲ መንግስትን መልሹ ፅቡቅ ገይሩ ኣኽሪሩ ክሕዞ ዝግብኦ ነገራት ኣለዎም ሕጂ ብተማእከለ መገዲ ክትሰጋገር ትኽእል ኢኻ ብድሕሪኡ ክንበፅሖ ኢና ግን ዘን መፅእ 5 ዓመት ግን ብሓቂ ጎልደን የርስ ንኤርትራ ክኾና እየን ባህለ ያነ ያ ኣብዚኣ ሕጂ ትበልካያ ከማን እቲ ኣብዚኣ ወላ ነቲ ምሳኻ ሙሉእ ብምሉእ ዝረዳዳሉ ነጥቢ እንተሎ ፅኒሂልና እውን ብሰፊሑ ክጠቕሶ ክፍትን እየ ኣብ ኤርትራ ዘሎ እቲ ሃገር ንክትህሉ እቲ ዝለዓለ ዝሰርሐ እቲ ኣብ ኤርትራ ዘሎ መንእሰይ እዩ ኣብ ኤርትራ ዘሎ ሰብ እዩ ዝኾነ ይኹን ዕድል ናይ ኢንቨስትመንት ወይ እውን ዝኾነ ይኹን ብልጫታት ዝፍጠር ቀዳምነት
نزس من قارز اليوم يا مثلا أنت منقستي قدامنا تمنكب كم زخل تحطه زلون تايو مبزحت جزء كاب هجرات عرب ويون كاب تشاينا ويون كاب أمريكا كاب إيطاليا سلمنتاي إنفستر تدلي عند حريلك كلتا نجارات سلزدلي كايو مجمريا كابيتال سلتدلي زخونة هاجر مريتا يكون تسقطاتا ندق هاجر كتبيا تدلي زخونة هاجر زي definition قل ندق هاجر بخمي تقبر لهم if you don't have just because نساتهم العلمان نمسل قالوا قدام النت يقبام تخوني قدام النت كم منقس انت اللي هو يقبر لهم انت زي بلو انت قبريز جدا نكالوت عدل كافتك جداديو سلازي كم تاز بالكا استفل عليه بلانش تقبر خل بعبيو تاحن تعطو يحز حجون هذا ناشونال انداومنت كم زي ناشونال فاند يبلو امريكا لان كان دونالد ترامب ناشونال سوفرين فاند غير له امريكا زاكل سلازي ايرتراون هذا ناشونال فاند دحرغيرا قال سب ابت ناشونال فاند انفستمنت دحرغيرو ات ناشونال فاند زغبرو انفستمنت اب حرشا كون غل ام معدنات كون غل اب كاله مزخونه يكون كوربوريشن زيغاتات نايتهاجر نتهاجر عدل عم مفتار استواصو خغبرو خلو بزي حدا كما مرازي نتي ترانزيشنس نعتو زلنا كحجز غل حساب كون غلي زياده جن ابزي ابزحات كم يبلونيام زو كل زخرته تخلصي كاب دغ متيخا كمي غيركا تحلفوم زبل حتو نو انا ابزي انا تاي ديسكشن تاع ايرتراني تشايناويان انفست غبرولاتو دليم زلا تشايناويا فقرنا تشايناويان سلا زلوا كوي كونت وي فقرناي طليان سلا زلوا ناي مغزاتي نافقو سلا زلوا كونت نو الياناويان وي تشايناويان اكسبرتيس اللو كيلات اللو نسخا زي بالكا ولا ونت كيلات هلكا كابيتال اللو نسخا زي بالكا so there are two things ابدغ زلو اب دياسبورا زلو حزبنا دما organized اي زي كونمبر كيلات اللو جن فح زبالة كيلاتي كما يجيركا موبيلايز تقبرو انت كابتي ابز غسل سرعنا اي هوب ابز channel ممكن تملس يا دا بزيتات كن زرارب وندس بلني هذا نتاب دغزو له اكسبرتيز كما يجيركا تكبو كالاي كابيتال ونالو مبزحتن كامبانيتات ببركينز اللي هي سلازي ناي برك سيستم تاتاتيخا نشتي كابيتال تاكيو عبز خون تدغان انجي ازي مجمريا تكلت كاب خلالو موبيلايز مكبار ابستات يزد لينا انفست تقبركو عاب نغري بحر وغن زيا نغرا منقدم كبرالكا منقس ايرترا نعو تو قبلنا تزقال لمخونه كوين يردعن نعي ترفعنا جنزب انت زهلو نيرو كمان نعو تراي تو عدل كبرايو كم يزب لك حد سكامر كمان امسا تراي تجنزب كشعو مسا تقايو تدليقا نو لو مخ توصاي تغن حقلنا بل تخخ قبلك يخلي اتس فيري ايزي زون كلهم سكامرز زو كتخطلوا سيستم كميم جن ريسبونسبل ندحر خوينو نو زي تدالو نغرات الله قال له راي بلاكا سو بزعبه ازدي مجمريا ابت كونفرنسز كمزه عينت كونفرنس نغبر قال استزربلو انت كنتات على مهنياتو مبزعتو كونفرنسز غبر زلو امنا قداس نزلو ناي حق ديو ناي بوليسي ديو ناي اكاديميا ديو ناي استفل عليك كون خلي كن بيزنس تقري ببزح يرتراويان ماكسات فلو زغلو مخنياتو እዚ ኩሉ ንብሎ ዘለና መጀመርያ ክዝረበሉ ኣለዎ ዲስከስ ክግበረሉ ኣሎ እንታይ ዕድላት ክግበራሎ ክንገራሎ ብዛዕባ እዚ እንታይ ፕላናት ኣሎ ትብል ንስኻ ዝሓሰብካዮ ወይ እውን ምስቶም ዝረኸብካዮም ነዚ ደገ ዘሎ ገለ ነገር ንዓኻውን ዕዮ ዝሃቡኻ እንታይ ኣሎ ነዋሕቶያ I really hope ዘርከብካዮ ተዛርብ ገሊኡ እውን ከም ኦብዘርቬሽን ገይረ ዝቦ ዘለኹ እዩ ተረዲእኒ ምስቲ ኮንፈረንስ እትሓዝብ ብዙሕ ዓበይቲ ገፋሕቲ ርእስታት እንዲ ነይሩ ገሊኡ ንትምህርቲ ንምልከት ገሊኡ ገለ ብዛዕባ ናይ ቁጠባ እውን ብዙሕ ኣንፈታት ነይርዎ ማለት እዩ መብዛሕቱ ጀነራል ኮይኑ ረኺበዮ ገሊኡ ግን ናይ ንኣብነት ናይ ባፅዕ ከተማ ናይ ምሕዳስ ናይ ዝዓኒ ዘሎ ቢልዲናት ከመይ ጌርካ ኣብ በረቢርካ መዓላ ተውዕሎ ገለ ብዙሕ ዓበይቲ ርእስታት ተዘርበሉ ነይሩ ኣብዛ ምዛ ድበልናያ ነቲ ከገልግል ፀንሐ ተረባሕ ናይዚ ቁጠባዊ ዕቤት ኣብ ምግባር ነቲ ብደገ ዘሎ ከዓ ኣተባቢዑ ናብ ዓዱ ዝመልስ መገድታት ግን ኣብ ኣቁርባቶ ክንዛረብ ተኮይና ንኣብነት እዚ ደጋጊመ ጠቕሶ ዘለኹ ናይ ሓልሓለ ፕሮጀክት ምስ ናይ ዒላ በርዕት ሓዊስካ ኣብ ካልእ ቦታታት ናብ ገርገራን ገለን ዘለዎ ስፍሕ ድበለ ECLC እዮም ዝብልዎ ብሓፂር ናይ ፕሮጀክት ሓልሓለ ኤሪትራን ክሮፕስ ኤንድ ላይቭስቶክ ኮርፖሬሽን ማለት እዩ ሕጂ ECLC ትካል ናይ መንግስታዊ ትካል እዩ ግን ብቐሊሉ ሼር ካምፓኒ ክትገብሮ ትኽእል ካምፓኒ ብርክታት ሸጥካ ሕጂ ነቲ ገሊኡ እቲ ብርክታት ፕሮፊት ኮይኑ ነቲ ዘገልገለ
ፕሮፊት ከም ንገብረሉ ናይ ብሓቂ ከዓ ብሞደርን ኣግሮ ኢንዳስትሪ ፋት ናይ ብሓቂ ምስ ካሊፎርኒያ ዘሎ ሕርሻታት ኣብ ጥቃ ኣሎ ሙሱ ዓይነት ዝወዳደር ዓቕምታትን ክእለታትን ዘለዎ ኢንቨስትመንት ካብ ኮነ ፅባሕ ንጎ እቲ ፍርያት ናቱ ኤክስፖርት ጌርካ ንዓለም ክትቅርበሉ ትኽእል ዝምናዳ ናይ ፍርያት ፀባን ገለን ዓብዪ ፖተንሻል ዘለዎ እዩ እቲ ናይ ስጋ ክሮፕስ ኤንድ ላይቭስታክ እንዲ እቲ ናይ እኽሊ ምስ ፍሩታት ተተሓዘ ሕጂ ንኣብነት ናይ ኣቮካዶ ገለ ክፅቅጥ ፀኒሐ ዓበይቲ ኢንዳስትሪስ ኦልሬዲ ጀማምር ዘሎ ንዕኡ ኤክስፖርት ጌርካ ስለዚ ኤርትራ ምስቲ ኣቀማምጣን ምስቲ ታሪክ ናይ ኣሜሪካ ሕብረተሰባን ገለ ሪኢኻ ብሕርሻ ካብተን ፍሉጣት ሃገራት ትኾነሉ መገድታት ክምለ ስለዚ እዚ ECLC it could be a $1 billion corporation ክኾነሉ ድኽእል ንገብሎ ማለት እዩ ኣለውን ፈረቓን ኣብቲ ዓመታት ሕጂ ኢንቨስትመንት ደልዮ ንዕኡ ከቀላጥፍ ድኽእል ኢንቨስትመንት ከዓ ከም ዝብለካ ዘለኹ ናይ ፕራይቬት ሴክተር ኣትይዎ ዋላ ወፃእተኛታት ድዮም ካልኦት ድዮም ኢንፊውዝ ምስ ዝገብርዎ ማለት እዩ ሕጂ ዊን ዊን እዩ በቃ እቲ ዝሰርሕ ይረባሕ ኣሎ እቲ ኢንቨስተር ይረባሕ ኣሎ እቲ ሃገር ትረባሕ ኣላ እቲ ኮንሱመር እቲ ተሃላኺ ቀረብ ዝደሊ ናይ ምግብን ገለን ብደይ ስክፍታ ኣብቲ ናይ ምግቢ ውሕስነት ይሳተፍ ኣሎ ማለት እዩ ጎረባብትና ዘለዎ ሃገራት ናይ ኤክስፖርት ክትገብረለን ትኽእል በዚ መገዲ ኣብ ጥቃና መዓት ስዑድ ጥራሕ ከማ እንተኣኽለካ ማለት እዩ ሙሉእ ዓለም ኣሎ ማለት እዩ ሕጂ እዚ ሓንቲ ኢንዳስትሪ ሓንቲ ኮርፖሬሽን እናዛረብ ዘለና ሕጂ ካብቲ ተዓዘብካዮ ዝበልካ እንተኮይኑ እዚ ሕጂ እዛ ECLC እንደገና شالك بحنت معلت مسألة دوعالك خلت معلت مسألة دوعالك خلت عزبكم كل فلت مالت يكون كنا أنا جن أخولي خات عزب معناته كونكتي خات جبر كورابت سيستم ريك تبل كلا خافت واردي خافت ريسبشنس جمير كخات تعزب كورابشن فري عينتها كايدا خاطر كلا خاتهم راح تنأكد على نؤمن كدا نؤمن سيري أؤمن أزرار بؤمن مغلنا تؤمن تريق لنا جري كان مع الإكسلنت ميجر كبر كل سبسلت فوت أنا زغلو ناي كوربوريشن جنرال مانجر دول مالتي ECLC حجي انت خاتمنا مالتيو هابتامات انفسترز كله خارج يكون هابتام منجستي هابتام كوربوريشن هابتام كابيتال دلو منجست خلوه كخناتو كورابت خوين منجستي برايفت سيكتور كحزل كخاتدلي حد يمرص يكون انت كلتي صبوك خون خلي بز طعي منجستي بز طعي انفستر لك مالتيو هذا يكون كان مبزحت غزي سب برايفت سيكتور زامن كونه منجست لدي امني ابزا ساعات زيا بكل معقنيتات بزح عندها سرخ نبل نخلينا إيرترا بكورابشن تلله هاجر يكونت للاتنا إن فات كورابشن فري أكايدا لك كم هاجر أقول كم قد لجيروس لا دري أدلة تسف نحاورون يملا لنا زد النكست ولا دون كم يروح تصل دخلينا جري مالتي أب كمزي لك كمزي تشاينا دخلت ما قد قال عينة كير كمالتي سنتراليز دخونه هبتدلو خلد دلو عقم دلو من قصه كله كخاطر اللي مالتي من قص مالت كوربوريشنز ECLC تزقيتها مالت ناي حزب تكاليز لازم هبتام من قصه هبتام حزب يدخون دلو تي sovereign fund عنده ويد تقسكايو هاجراتسي وهلول جنزب كله أنت قلنا كلنا هاجرات نناتن فاند يدلون عجيب بتمزع ما دخل أنا إحنا نشتي هاجر دخيل بلد هاجر هذا اللاتنا زين مالتي مش هتمعكني تي نايتا هاجر فاند نسو واحد مزخون دخيت بالكات خون نسو مزبازح حجي بعدنا دي بحرشها دي بإكسبورت دي بقلدي بكل تزامادي إذا خبت ملكات اللي تخونك كما جرنا نهبت مود بالحسابات كما تسي مالت حجي كله تزاريبنا له ويك أول أبزناي كونفرنس أو راح تكوري يكونن تودي مالت يكونن لكن كم زي ساعات حساسبة أنت دا توصيه هو I think دلونا نايت من قصة فلوتي تي دحق سند لكن أبكندي أبتيور طرح نهوتت infrastructure على نزي تحت قرصة تنبير لله لذي أبرئسي تحت قرصة تغير لك أبرئسي خونك مدرب قليل الخون دلمو especially بزناي agro industry جن واو موداتو رئنا أنا يبحكي مسكر كاسخاو مع الخاطر إخا خالص كل زرعيو زمسكرو نجاري زغلو بدباتنا حسبت ديو ديجات ديو قال نقول كونك تجبر مالتي معناتوس ماي لك حرشال لك إندستري لك زغلو مزلاقة بيه باي ذا وين نقولتي إذا لاقة بوتاتيو نايت بوتاتن قالن إندستري عريقة فحلو سلزي I think we are almost there. يا عبدو نسخة زيادة ريخيال لخاقن حدا كابتي نحن عودناتو قدلتنا تقامونا لنا نديو اتي خلافنا دي مساسلو زلنبر اتي منقس زمراتو مجمريا إيرترا 8% هزبا
ኣብ ሕርሻ ዝተመርኮሰ ህይወት እዩ ዘለዎ so the easiest ነቲ መንግስቲ እንታይ ምኾነ መስለካ ነቲ 20% ኣብ ከተማ ዘሎ ቀረባት ምግባር the problem with that is ኣብ ኣፍሪካ ሙሉእ ኮሚንድ ዝገብሩ ኩሉ እቲ ሰብ ድማ ከተማ ይኸይሹ so ቅልጡፍ ዝኾነ urbanization ደይ ጌርካ ኣይትዕወተሉን ኢኻ ስለንታይ ክትገብር ኣለካ መጀመርያ ዝበዝሕ ህዝቢ ክንገደሉ ዝኽእል መድረክ ሕርሻ ካብ ኮነ ኣብ ሕርሻ ፎከስ ክትገብር ኣለካ እቲ ፀገም ናይ ሕርሻ ኮይኑ ዝረአ ድማ ኣብ ስእሊ ዝኣቱ ይኮነን ሕርሻ ከም ሕርሻ ቴክኖሎጂ ዝወስድ ገንዘብ ዝወስድ ካፒታል ዝወስድ ሴክተርስ የለን ኣብነት ዲጋታሲ ብዙሕ ገንዘብ ይወስድ ግን ሰሓብኻ ኣይኮነን ኣብ ኢንስታግራም ንኽኣቱ እንታይ ይገብረካ እቲ ሃገር እቲ ባይታ ዝገብሮ ዘሎ ኢንፍራስትራክቸር ኣይርአን እዩ እቲ ሃገር ወላ ሓንቲ ዘይትገብር ዘላ እዩ ዝመስሎ ምክንያቱ ኤርትራ ዝበሃል ሃገር እንታይ ኣታውናቱ ክትብል ኣለካ መወዳእታ if you are ኤርትራዊ እንድሕር ኮንካ እንታይ ምንጭ እቶት ናይ ዝቁጠባ ኢና ክንብል ዘለና so basically እቲ ውሑድ ምንጭ እቶት እዩ ዘለዎ እቲ ሃገር ዕደና ክኸውን ይኽእል ካልእ ነገራት ንኣሽቱ ነገራት ክኸውን ይኽእል ነዚአን በዚ መንገዲ ዝመፃ ዘለዋ ገንዘብ እንታይ ክገብረለን ይኽእል እዩ ትሕቶ what is the priority so ከምዚ ሓያል ዝኾነ prioritization ከም ዘለዎ እቲ መንግስቲ ትርኢ ኢኻ እዚ ኸ እንታይ እዩ ኣብ ካልእ ዚሮ ኢንቨስትመንት ብምግባር ኩለንተን ገንዘብ ምክልኻል ፕላስ ቤዚክ ኢንፍራስትራክቸር ስኻ ምስ ሕርሻ ዝኸይድ ኣብዘን ክልተ ጥራይ ከም ዝገበረ ኢና ንርኢ ኤርትራ ከም ሃገር ትቕፅል ዘላ እቲ ኢንቨስትመንት ናይ ምክልኻል ስለ ዝነበረ እዩ ሰራዊት ንኽትዕቅብ ኩሉ ነገርካ ክትዕቅብ ብዙሕ ኢንቨስትመንት ክትገብር ኣለካ ባይ ዘ ወይ ኤሮፓ ኣብ ዲፈንስ ናቶም ኢንቨስት ምግባር ከቢድዎም ውይ ክብሉ ውዕሉ ኣለዉ ከቢድ ምዃኑ እቲ ዲፈንስ ሰብ ኣይርድኦን እዩ ከምዚ ውሁብ ነገር ጌርና ስለ ዝወሰድና እምበር ዲፈንስ ማለት ብዙሕ ኢንቨስትመንት ዝሓትት እዩ ገዚእካዮ ድማ ገዚዮ ኢልካ ኣብ ኢንስታግራም ኣይተወርዶን ኢኻ ጎረቤትና እኳ መሳኪን ስለ ዝኾኑ ኣብ በዓል ኢንስታግራም ገለ እናገበሩ ይህድድብሉ እዮም ግን ኣፅዋር ገዚእካዮ እውን ክትሓብኦ እዩ ዘለካ ስለዚ እንታይ ኢንቨስት ከም ዝገበርካ ናይ ክፍለጥ የብሉን እጂ እንታይ እዩ ገንዘብካ ኣበይ ይጠፋ ኣሎ ክትነግር እውን ኣይትኽእልን ኢኻ ብኻልእ ኣዘራርባ ትሰርቕ ኣለኻ ትሰርሕ ኣለኻ ንክትበሃል ዘሎ ተኽእሎ ላዕሊ ማለት እዩ so እቲ መንግስቲ ገይርዎ ዘሎ ነገራት ኣገደስቲ ክነሶም ኣገደስቲ እዮም ግን ኣብ ሚድያ መፅኦም ድማ ንሰብ ክምስጡ ዝኽእሉ ይኮኑን ሕጂ ግን ኣቲናያ ዘለና መድረክ ምናልባት እቲ ኩነታት ተፍኪዱ ኣነ እውን ዝያዳ እቲ መንግስቲ እውን ከምዚ ዓይነት ቻነልስ ኦፍ ዲስካሽንስ ክኸፍት ከምዚ እዚ ሕጂ ተገይራ ዘላ ኣብ ካልእ ግዜ እንተተኸፊታ ኣይ ፕሮሚስ ኣብዚ እውን ብዙሓት ይሓት ኣለዉ ካልይቲ ኮንፈረንስ ናይዛ ዓውዲ እዚ እንተተገይራ ኣነ ክሳተፍ እየ so that's my promise ማለት እዩ by the way መዛ ድበልካ ጥቕስ ከብላ ደለሲ ኣብ ግምት ክንእትዎ ዘለና ሕጂ ንኣብነት ኣብ ዜና ገለ ንሰምዖ ኢና ትራምፕ ሲ ነዘን ሃገራት ናይ ኔቶ ኣውሮፓ ገለ ዘለዋ እቲ ባጀት ናይ ምክልኻል ክንሲ እንተደይ ዕብን ዶ እንተደይ ከፊል ክንዶ ከምዚ ክገብር እየ ገለ ንሰምዕ ኢና ሕጂ መብዛሕትኡ ትኽትዕ እቲ ናብኡ ጥልቂልና ከይኣተና መብዛሕተን 2% ናይ ጂዲፒ ናተን ናይቲ ባጀት ናይ ወይ ከዓ ናይቲ ፍርያት ናተን ኣብ ምክልኻል ከጥፎ 2% ኖ 2% ኣይንገብርኒ ኢና 1% ኣተኣኽለና ኢሎም ርካትዑን ማለት እዩ ኤርትራ ግን ዋላ ኣድቂቕና ይንፍለጦ እቲ ኣሃዛት ገለ ክትግምቶ ትኽእል ነገር እዩ ምስ ኣብ ሃገራዊ ኣገልግሎት ኣብ ምክልኻል ኣብ ሰራዊት ዘለውን ምስቲ ኣብ ዝሓለፈ 25-30 ዓመት ንኤርትራ ንምክልኻል ዝጠፍአ ገለልካ ካልኩሌት ገብር ከለካ ኖ 1% 2% ካብ ጂዲፒ 20% 30% ኣብ ምክልኻል ከም ዝፀንሐ ፍሉጥ እዩ ሕጂ ድኾነት ሃገር ክንድኡ ጌራ ተኸላኺላ ን20 ዓመት ክትከይድ ምኽኣላ ናይ ብሓቂ ዝገርም ምክንያቱ ከምኡ ክትገብር ተኾንካ ናይ ብሓቂ መርፍን ፈትልን ከተራግብ ትክእል ኣለካ ማለት እዩ ሕጂ ክትዛረበሉ ቀሊል እዩ ክትነብሮን ከተመሓድሮን ግን እቶም ዝፈለጡ ጥራሕም ዝፈልጥዎ ሕጂ ንሓንሳ እውን ንስኻትኩም ካብቲ ትፈልጥዎ ንላዕሊ ፀኒሑ ትብድሆታት ኢሎም ጥልቕ ኢሎም ክዕልሉ ከለዉ ናብ ውይታት ደድሃበይ ነገር ነይሩ ሕጂ ዕድል ጌርና ወይ ከዓ ሳላ ፅንዓትን ሳላ ፀላእቲ ተሳዕሩ ናብ ቅሶኑ ንበሃለሉ ቦታ ተበፂሕና እዚ 20% 30% ናብ ምክልኻል ጠፍ ነበረ ናብ ዜሮ ክምለስ ማለት ኣይኮነን ኣይትዛነን ኢኻ እኳ ደኣ እተኻእለ መጠን እውን ቁጠባኻን ዓብኻ ምክልኻል ሓይልታትካን ተደልድለሉ ነይሩ ማለት እዩ ግን ብጣዕሚ እቲ ተወፂዑ ድሕለፎ ህዝብና ነዘምስታይ ሓሊፉ ኣብ ሓደ ተዛማድ እንተዳጌርና 20-30% ካብ ባጀትካ ናብ ካልእ ናብ ቁጠባ ናብ ምዕባለ ከኣቱ ከሎ ዓብዪ ለውጥታት ይክመፅእ ማለት እዩ ጎኒ ከዓ እቲ ተንእትወለን ዜረን ናብ ዶላር ናብ ካፒታል ክቀይራ ድኽእላ ዕደና እዩ ኣብ ርእሲኡ ዝንሰዶ ወፃኢ እዚ ረሚታንስ እዩ
حجي خازي اندستريات كبارابر الله مالتي ناي اجرو اندستري كبارابر يدحر ناي توريزم كبارابر يدحر كال سيرفيسسن قالن ببوتو كبارابر حجي ኤርትራስ እንዳሃብተመት ተኸደሉ ዳ እምበር እንዳደኸየ ተኸደሉ ዘበን ኣይኮናና ኣትደለና ማለት እዩ ሓንቲ ክትጎዳእና ትኽእል ብደገ መፂኻ ድግበር ተፃባእነት እዩ መብዛሕትኡ ግዜ ካብ ሱዳን ኣይኮነን ድመፀና ካብ የመን ኣይኮነን ድመፀና ካብ ስዑዲ ኣይኮነን ድመፀና ተፃባእነት ካብ ኢትዮጵያ እዩ ካብ ኢትዮጵያ ኣብ ርእሲኡ ምስ ትግራይ ሓዊስካ ብሓለፈ 25 ዓመት ምናዳ ምስኦም ተተሓዙ ናይዚኦም ክልተ ሓይልታት ከዓ ነንሕድሕዶም ድዳኸሙሉ እዋናት ዳ እምበር ካል ኣይኮነን ኣትደለና of course the geopolitics دمص ነገራት ዓለም ትቃየር ብዙሕ ትኽእል እያ ግን እቲ ዘበን ኤርትራ ድሓይሽ ነፋስ ይድነፍስ ዘሎ ክበሃል ከሎ ካብቲ ናይ ምክልኻል ዓቕሚ ወፂኻ ኣብቲ ናይ ምልማዕ ዓቕሚ ተኣትወሉ ዘበናት ይኽመፅእ ማለት እዩ ከምቲ ቅድሚ ሕጂ ከዓ ብጉልባብ ዲሞክራሲ ዶ ብጉልባብ ሬጂም ቼንጅ ዶ እንዳበልካ ክግበር ዝፀንሐ ሽጣራታት ከዓ እንተዳ ተፈሊጡ ትኩሉ ንገብሮ ክትዕና ድዩ ወላ ሓሳብ ንቃየረሉ ድዩ ኣብ ውሽጢ ዓድና እንዳኾነ ክመፅእ ማለት እዩ ንሓንቲ ኣነ ንስኻንሲ ከድና ኣብ ማእከል ኮሚሽናት ኮይና ከምዚ ዓይነት ዲስካስ ንገብረሉ እዋን ሕጂ እዩ ዝኸውን ዘሎ ሕጂ እቲ ኣብ ህልኽን ኣብ ምትህላኽን ዝፀንሐ ዓቕሚ ዋላ ሳይኮሎጂካል ብዙሕ ይድወስደልካ ማለት እዩ ብሕልፊ ብሕልፊ ከዓ እዛ ሳንክሽን ናይ ኣሜሪካ እንተዳ ተላዒላ እቲ ካብቲ ስዊፍት ሲስተም ኤርትራ ተኣጊዳትሉ ዝፀንሐ መገድታት ተዳ ኸይዱ ዕሩይ ክቃላጠፊ ነገራት I think ሳውን ውዒላ ሓዲራ ከም ትፍታሕ ፍሉጥ እዩ ምክንያቱ ዋላ ሓንቲ ምክንያት የብሎምን ኣብዛ ሰዓት እዚኣ ናብ ኮሚታት ደውስዶም ማለት ስለዚ ብኩሉ መዳያት ክትሪኦ ከለካ ኣብ ፅቡቕ ናይ ዝኸይድ ዘሎ ዜራ ግን I think እታ መበገሲ ሕቶኻ ካብኣ ከይወፃና ማለት እዩ ምግደ ተራ ናይ ተረፍና እንታይ እዩ ሕጂ ናይቶም ዝተረፍና ኣነ መብዛሕትኡ ሰብ ከም ፈላሚ ኮይኑ ክሪአኑ ነብሱ ኣብ ክንዲ ዝኩሉ ምስ ተማልአለይ ደርክብ ገለይሉ ብማዕዶ ካልኩሌት ዝገብር ተዋሓደ ዓዲ ኸይዱ ርእዩ ክመፅእ ፅቡቕ ካልኣይ ከዓ ኩሉ ነቲ መንግስትን ነቲ ደሎን ጥራሕ ይንግደፈሎም እቲ ኣብዚ ብዘበና ዘሎ ዓቕምኻን ክእለትካን በባዕልኻ ትፈልጦ ኣነ ከምዚኣ ክገብር ክእል እየ ግድነት ኣይኮነን ናይ 10 ሚልዮን ኣይድያ ክህልወካ እዚ ንምምሕያሽ ክገብር ክእል እየ ዋላ ከይደ ሬስቶራንት ክኸፍት እየ እንድበለውን ኣብኡ ስራሕ ክፈጥር እዩ ማለት እዩ ተማኡ ዝሰርሑ ዘለዉ ንስደት ኣይክኸዱን እዮም ኣብኡ ኮይዶም ሓዳሮም ክገብሩ እዮም ማለት እዩ ካልእ ዝቐለልቲ ሶሻል ነገራት ኣጋጣሚ ኮይኑ ብሓደ ዕድር ረኺቦ ብሓደ መርዓ ከይደ ነይረ በስ መርዓ ሕጂ ካብቲ ድሕጎሰኒ ነገር ኣብቲ ማእከል ኣዳራሽ ኣብቲ ባህላዊ ማእከል ዝበሃል ከባቢ ገዛ መንዳ ዘሎ እዩ ሰፊሕ ኣዳራሽ እዩ ፕሮብሊ 1,000 ሰብ ገለሕ ዝኸውን ኣብ ማእከሉ ከለኹ ዓይነይቲ ዓሚተሲ ኣብ ለንደን ደ ዘለኹ ኣብ ዲሲ ደ ዘለኹ ኣይንፈለጥኩን ምክንያቱ ኩሉ ተማልአ ነገር ኤርትራ ኮሚታት የብላን ውራይ ክንሕልፍ ኣይንኽእልን ኢና ኣብቲ ሕሸና ቬኬሽንና ዶ ገለመለ ዝበሃል ሁተት ኣይ ኩሉ ተማልአ ምክባርኣ ምስ ኣብኡ ኮንካ ውራይካ ክትሕልፍ ከለኻስ ምስ ደቅኻ ወበኻ ምስ ኣሕዋትካ ምስ ጎረቤትካ ምስ ኩሉ ተማልአ ድሙቕ ነገር ጌርካ ትሕልፎ ነገር ስለዚ እቲ ኩሉ ንገብሮ ኩሉ ነጥፍኦ ካብ ቬኬሽን ጀሚርካ ክሳብ ካልእ ኢንቨስትመንትስ معت نجبره خلو خلي كم تا بزحلان لنك أنا خدك يا جماعة لو أنه هو كالكوليشن الله هذا 15 حساب أبدأ قدر لناسي هذا ميلان نخوننا هذا 15 حساب قال لي لا بعمد كرم حج خيد يفلت لحالة 10 عمد كيلو يفلت أنت لا كيلو بتيلو حمش شهري 10 شهري تدفيو 500 مليون دولار وقال لي 300 مليون دولار ينفيس جبرة خلينا تعدي كابزن العلي نتي هاجر إميديت لتحجز نجاري لحجز خابتا تاينا هنجبر دبل عبيتي حسابات قلبوت أخمات سندي تا مينيمم كنجبران نخلنا يبحك حجازيت كن كيركاب عدقة جزية محلاف مالتي كل تسومن تخون وارحة تخون قالت تخون نفس أزياس كم هاجرا وقولت كم هاجراوي قديتا جرنا ترينا يا تي ناتا وصيت من سياتنا خيسددو كويت عندي صراح ده اليوم كم كسددو احنا برايكل كل دنبرلو مقدتات تقطبات تبرابيرو خاب عدم دوص يبل من كم جرنا هاجرنا ندحنا يخبل دلمو لازم عبيت نجر محساب صبو تناش نجرات كنا يرسع يخبل دلي يا ابا خلخا داني ولا نزق كبر نزق بو ما هاون صبغيو انا اب چانلك محجوني لاني رغن تدغاغام كتبال زغبا زي ابدم بهاجراونت نبرسب نيرترا عمتاونا خده ካብ ማንም ቬኬሽን ዕፅፍታትን ገንዘብ እናኸፈለ
ኣብ ኤርትራ ድማ ምስቲ ኩሉ ክበዱ ዓደይ ስለ ዝኾነት ኢሉ ዝኸይ ዝነበረ ካብኡ ዝዓቢ ኣገልግሎት የለን ኣብ ደገ ኮይንካ ክትገብሮ ትኽእል ናይ ባሕቂ ስለዚ እቶም ናብ ኤርትራ ዝመላለሱ ዝነበሩ ናይ ባሕቂ ክብሪ ይሃብኩም ነቲ ህዝቢ ብዙሕ ጌርኩም ኢኹም የስ ኣብ ኤርትራ ዘሎ ዝያዳ ዝገብር እንዲና ንብል ግን እዚ ዝመላለስ ዝነበረ ህዝቢ ናይ ባሕቂ ኣብ ዝኾነት ሃገር ክትከይድ ከለኻ ቬኬሽን ዝሓሰረ እዩ ናብ ኤርትራ ክትከይድ ብድሆታቱ ከቢድ ወፃኢታቱ ከቢድ እዩ በር ስቲል እዚ ህዝቢ ናብኡ ዝኸይድ ዝነበረ ኤርትራ ብፍሉይ ዕድል ኣለዋ ወላ እውን ተኣቲናያ ዘለና መድረክ ንኣብነት እገዳይ ተላዕለን ገለ መለ ክትብል ትኽእል ኢኻ ናበይኻ ክትስደድ ትኽእል ሳምሃው ኩሉ ግዜ እቲ ፀላኢ ናይ ኤርትራ እቲ ናይ ኤርትራ ከጥፋ ዝደልሲ ኣይሰልጦን እዩ ወላ እውን እኮ ደርጊ ኩሉ እናገበሮ ከሎ ኣብ መውደታ ሕብረት ሶቪየት ምስ ወደቐት እኮ ኮለል እኮ መበለና ነይሩ ንሓደ 5-6 ዓመት በቲ ዝነበራ ፅዋር ጥራይ ግን እቲ ሕብረት ሶቪየት ዘጢላ ምውዳቓ ኩሉ ነገር ዕርብ ክብል ዝኽኣለ እኮ እቲ መድረክ እውን ስለ ዝሓገዘ እዩ ሕጂ እውን ንሪኦ ኣለና ኣሜሪካ ቀዳምነታታት ተቐይራ ኣላ ፕላስ እቲ ንሃገራት ብፍላይ ሬጂም ቼንጅ ፋንድ ዝገብር ዝነበረ USAID ንምሱ ዝኸይድ ዝነበረ ፎሬን ፖሊሲ ናይ ኣሜሪካ ፋንዳሜንታል ክቕይርዎ ይሓስብ ኣለዉ ስለዚ ኤርትራ ኣብቲ ፕራዮሪቲ ናቶ እውን ከይትህሉ ስለ ትኽእል ቨሪ ጉድ ቻንስ ካብኡ እንተወፂኻ ድማ ናበይኻ ክስደድ ኣሜሪካ ስደተኛ ዝበሃል ኣይደልን እየ ትብል ኣላ ጠሪዛ ትመልስ ኣላ ኤውሮፓ ብዝከኣለና ካብ ሊብያ ከይትሕልፍዎም ይብሉ ኣለዉ ሱዳን ተኸይድካ ኣሎ ስለዚ እቲ ኩነታት ዋላ እውን እቲ ኣብ ኤርትራ ዘሎ ጎስጉስ እንተዘይገበሮ እቲ ከባቢኡ ዘሎ መድረክ እውን ስለዝተቐየረ እቲ ሰብ ኣብ ዓዲ ኮፍ ንኽብል ዘገድድ ምክንያቱ ተፈጢሩ ኣሎ ኣንታ ኤርትራዊ ፀበባ መርሃዊ የብሉን ኣበሳ ጓዝን ከመመሳ أنا بتحقق أنت حد لبي كلنا تعبي يقولون أبس قاسي كمان بس أنت إريتراوي سبب مرحاوي يقولون أبس قاسي كمان بس